اڙي هيڏي آچر، مون کي لڳي ٿو هڪ نه هڪ ڏينهن تون مان کي ضرور مارائيندين، ڪندين ڪو نمونو سمجهي ويو آهيان ڳالهه کي. اڙي ڪجهه ڪونه ٿيندو توکي ڪجهه ڪونه ٿيندو. ٻڌ، جي توکي مون سان ياري رکڻي آ ته پوء توکي مڙس ماڻهو ٿيڻو پوندو. هڪڙي ڳالهه ٻڌايانء، ماڻهو آهيان باقي مڙس ٿيڻ ۾ ٻه ٽي ڏينهن لڳي ويندا، ڪنداسين ڪو نمونو مڙس ماڻهو ٿي وينداسين بس نه؟ ها؟ اڙي جيڪڏهن اها ڳالهه آ نه ته پوء رات هلون ٿا چوريء تي. چوريء تي؟ چريو ٿيو آهين ڇا؟ هي ٽيون ڏينهن مون رڳو شيخن جي ڪتي کي ڀتر هنيو، چار ڏينهن پادر کاڌا مان، سمجهين ٿو ڳالهه کي؟ پر ٻڌ، ڪنهن جي چوريء تي هلون ها؟ هونء ته ملڪ مولا جو گهڻو آ، پر چوري ڪرڻي آ جبار وارن جي. جبار، ايڏي خطرناڪ چوري نه ٻڌاء نه، ٻي ڪا ننڍڙي پتڪڙي ذرڙي چوري ٻڌاء، ڪر ڪو نمونو، ائين نه ڪر ڀاء، ناهي ڏس. اڙي سمجهڻ جي ڪوشش ڪر ڄٽ، سمجهڻ جي ڪوشش ڪر. جي اجو وارن جي چوري نه ٿي نه، ديدار ته ڪري اينداسين. هڪڙي ڳالهه ٻڌايانء، ايڏانهن مان مري پوندومانء، نه هلندو مانء، ڪا هلڪي ڦلڪي چوري ٻڌاء ته ڪيون نمونو ها. هل ڀلا هاڻي تون ئي ٻڌاء، ڪنهن جي چوري ڪيون؟ ها آئين نه پير تي، ائين ٿا ڪريون اڄ رات هلي ٿا ڪيون ماستر جي چوري ها. اڙي ماستر وٽ آهي ڇا؟ سڄو مهينو اوڌر تي چانهه پيئندو آ. پهرين تاريخ جڏهن پگهار ملندي ٿس نه ته پهريان قرضين کي ڏئي پوء کيسا خالي ڪري گهر ايندو آ. هڪڙي ڳالهه ٻڌايانء ماستر ڏي منهنجو وڏو پلاند رهيل ٿي. گهر جون ديڳڙيون، چمچا، وٽا، ٿالهيون، پليٽون سڀني جو گرهه گاڏو ڀرائي ٿا اچون ڪيون ٿا نمونو. نه، اهڙي چوري ۾ مان پنهنجا هٿ گندا ڪونه ڪندس. مان کي هڪڙي ڳالهه ٻڌاء، ماستر جي گهر ۾ ڪهڙو گند آ، ڪهڙي نالي پئي ٿي وهي، ڪهڙو باگڙين جو ڪتو مري ويو آ، تنهنجا هٿ گندا ٿيندا، چريو آهين، ڪر ڪو نمونو. اڙي هاڻي بس. ڇا ٿيو ادا؟ ڪا ڳالهه ناهي، ٻڪري پريلي جي گهر بيٺل آ ۽ ها ٻڪري ڪاهي اچ، پريلي کي ڪجهه ناهي چوڻو. اچ جمعا، هلون. جمعا ٻڌ، آچر سان گڏ واپس اچڻو اٿئي ۽ ها ٻڪري خانوء جي گهر پهچائڻي آ. هلو. حاضري ڏجو سائين.